مسيل كان دزحتاتي انت كيت نبراتي ارقعيو ሰላም ፍትዋትን ክብራንን አመል ዓለም ተረከቡ ናሽናሊ ቤተሰብ ከመይ ትኾኑ ኩሉ ሰላም እግዚአብሔር ይመስገን ብወገኔ ሰላምዬ ንስኻትኩም ወን በብሰለኹምዎ ሰላምኩም ብዝሕ ተረፍ ክብለለይ በዓል ትምሉ ተስፋየ እንኳዕ ድማ ናብ ቻናሌ ብሰላም መጻኹም ናይሎ ማዓንቲ ቪድዮ ዝኸውን ከዓኒ ደቂ ዓበይቲ ወይ ከም ትልሙድ ዋጋ ወርቂ ተሓድሽ ነገር ነው ወሲኹ ደቀኒሱ ንዝብል ዋጋ ወርቂ ይሕዘልኩም መጽየ ዝነኹ እስከ ቪዲዮ ፍጻመ ተኸታተልዎን ቻናሌ ሓድሽ ተስኾንኩም ሰብስክራይብ ነባራ ዝኾንኩም ከዓ ላይክ ሸር እናገበርኩም አበረታቱኒ ላይክ ሸር ነትገብሩለይ ከዓ ካብ ልብና መስከም ከየ ክብራት ኣሕዋተይ ማለት እዩ እምባርከስ ሎማዓንቲ ሕዳር 15 ወይ ከዓ ኖቨምበር 24 ኢና ክርኢ ኣብ ዱባይና ኣብ ስዑድ ዓረብ ኣብ ባህሬን ከምኡውን ብዶላር ክንደይ እንሆ ዝብል እየ ክነግረኩም ክብራት ኣሕዋተይ በመጀመርያ ንሪኦ ብናይ ዱባይ እዩ ክኸውን ማለት እዩ ኣብ ዱባይ በዓል 24 ካረንት ማለት ባይዘወይ 100% ጽሩይ ወርቂ ማለት እዩ 100% ጽሩይ ወርቂ ማለት እዩ ኣብ ዱባይ 487.40 ሳንቲም ድርሃም እናተሸየጠ ውዒል ኣሎ حزي نيدوي الرهان بنا إثيوبيا جنزب كندي غيرتيلنا كمابي 49 لعلي أيو مالتنا أو إثيوبيا المجزء ملز أو دبي نتولو سماينا مري أو دبي بتعمي أنجو مالتيو ورق مجزء حسن تليكم بنا يدقة جازيكم مزايز حشاكم كاو بعد 21 كارنت رينا يو 21 كارنت أو دبي 427 ناي دبي الرهان كشيات وعيد اللو مالتيو كاو 10 كارنت ناكري 10 كارنت أو دبي 367.3 سنتيم درهم كشيات وعلالو 10 كارنت مالت بتعمي تحطيو كندي برسنتيو نايت ورق نصهنا تلكمني 85% مالتيو زي مالت 15% كالي معدناتيو كالي برت حاويسهم ايام زسرحو سلازي مجزاهم زي عليكم 21 كارنت تتجزء يزمرز مالتيو نايت نصهنا ورق 21 كارنت بتعمي قنجو ايو حدا ما أمت جنزاو يخانكم ده حركة عني كتشتوا خلهم بقليلو تشتوا تخليهم بزي من كل تعمالتيو صراحة كارنت بزح حساب رالي أيو إنه ياو نيدو باي ورقي كم زي مثل كأو عني 14 كارنت عني 14 كارنت مالت 46 نيتورك نزهنا مالتيو تي 54% عني برت كالي معدنات حاويسهم زسرحوا أي مالتي 14 كارنت 14 كارنت أو دبي كنديني تلكمي 384 درهم إني هو مالتيو دق عبيت وهي يا وصلكم كم زي ورقي مجاز تخنكم 14 كارنت ون ويكعاني نقرش مؤمدي أجر من قدي دمو يجاز قلت لكم دمو 21 كارنت أيو زمرز أو دبي زلو واقع ورقي نايزد كارات زين زي مثل نيرو حزخ عني أو سعود زلو واقع ورقي إنا كر مالتيو أو سعود عرب واقع 24 كارنت 500 كلتن ريال كشيات وعيلالو قنجايو قناش كيرون هو مكنياتهم اسكاب 520 سالسان بزح سلازنبره ايو نعو ايو قنيس لكم زلهو امبر حفشاو كرخلو كافتي مجمريا قرم عامت كلت عامت ولا قدم شد شهور حتى ريكمو بطعم وسخارينا يرو كن دما ناي 13 قرشي قناش كيرون هو كاب زور حزي مالتيو كاو 21 كارنت إنا كري 21 كارنت أو سعود عرو مالتيو 436 ريال كم زي مثل ياو زي كعني مسمس نجانا دريبا زد على لا أيو مالتيو لذي كم زي مثل كاو 10 كارنت إنا كري 10 كارنت أو سعود عرب 377 ريال 377 الريال تبهلكم اللهم دق عبيت وي معري 10 كارنت خمزلكم نيتورك نزهنا 46% بتش أيو مالتيو سلازي سكاب حزر أنا يو نيدو باينا ني ساودي مسل نيرو حزخعا ناي بحرين إنا كرئي اتابع علمنا قدامي درجة تساريع تركب ناي ورق نزهنا زلوا بحرين يو أو دبي كيدو أو ساودي دبي أو أمريكا أو يتم كيدو نزه ورقي ناي بيعد انتلكم
ናይ ባህሬን እዩ ማለት እዩ ስለዚ ናይ ባህሬን ወርቂ 21 ካረንት 44 ዲናር ተባሂልኩም ኣለኹም 24 ካረንት ከዓኒ 49 ዲናር ተባሂልኩም ኣለኹም ማለት እዩ ሕዚ ከዓ ብዶላር ኢና ክርኢ ብዶላር 14 ካረንት 76 ናይ ኣሜሪካ ዶላር ክሽየጥ ውዒል ኣሎ 18 ካረንት 98 ዶላር ብናይ ኣሜሪካ ዶላር ማለት እዩ 21 ካረንት 114 ናይ ኣሜሪካ ዶላር 24 ካረንት 130 ናይ ኣሜሪካ ዶላር ስለዚ ሎማዓንቲ ብዶላር እና ናይ ስዑድ ዓረብ ሪያል እና ብናይ ዱባይ ድርሃም ዘሎ ዋጋ ወርቂ ካብ 14 ካረንት ጀሚሩ እስካብ 24 ካረንት ዘሎ ዋጋ ወርቂ እዚ መስል ነይሩ ሓፈሻዊ ብቻ ብዝወርሕ እዚ ናይ 2-3 ቅርሺ 10 ቅርሺ ቅናሽ ኣርእና ንህዩ ግን ካብ ሕዚ እውን ክቕንስ እዩ እናበልኩም ከይትታለሉ ናይ ወርቂ ምግዛእ ሓሳብ ዘለኩም ክብራት ኣሕዋተይ ገዚእኹም ምግልጋል እዩ ኣነ ብወገነይ ማለት እያ እና ያው ክብራት ኣሕዋተይ ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ብዛዕባ ወርቂ ክሰርሐልኩም ትደልይዎ ነገር ተልዩ ብቻ ብዛዕባ ወርቂ ቄር ዝለኩም ነገር ተልዩ ኣነ ካብቲ ዝሰርሖ ቪድዮ ማለት እዩ ሓሳብ ርእይቶኹም ኣብ ኮሜንት ክፅሓፉለይ ኣብ ቀፃሉ ደሞ ዋጋ ብሪ ንትደልዩ ክሰርሐልኩም እየ ያው ብበዝሒ ኮሜንት ዋጋ ብሪ ናይ ውሽጢ ዓዲ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ክሰርሐልኩም ትደልዩ ኣብ ኮሜንት ፅሓፉለይ እና ናይ ሎማዓንቲ ቪድዮ እዚኣ ትመስል ነይራ ካብዚ ወፃኢ ደሞ ካብ ወርቂ ወፃኢ ንዓኻትኩም ዝጠቕመኩም ማለት በቃ ኣነ ዘይሰርሖ ነገር ግን ድማ ንስኻትኩም ትደልይዎ ነገር ተልዩ እዚ ይስርሐልና ኢልኩም ክትፅሕፉለይ ትኽእሉ ኢኹም ከም እግዚኣብሔር ፍቃድ ክሰርሐልኩም ይኽእል እየ ማለት እዩ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እና እስካዕ ቪድዮ ፍጻመ ንስተኸታተልኩምኒ ካብ ልብና መስገንኩ እየ ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ደሞ ከይትርስዑ ብጣዕሚ እየ ዝፈተወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ حريت لبي قم سجل عم الزبان بدات زلاس